السلام علیکم جی آر فرینڈس، کی حال ہے؟ السلام علیکم جی بہو جی. جی وعلیکم السلام عباس بھائی. جی ماشاء اللہ، دسو جی. اج کل فیس بک تے واٹس ایپ وغیرہ چ کافی لوگ پریشان نے کہ انہوں دے مچھر جڑے نا بہت زیادہ کھٹے چ ہیں، تے بچیاں نو کٹتے نے، دانے بن جاندے نے. ایک بہترین اسی علاج جڑا نا او دا کیتا ہے، دریافت کہہ لو، ایئر فریشنر ہے. ایئر فریشنر کسی بھی اچھے سٹور تو تمہیں مل جائے گا. ایئر فریشنر دی ٹکی ہے، یہ تسی لیا کے ایک ٹکی اپنے کھٹے دے وچ لٹکا دینی ہے، کسی بھی چیز نہ کل وغیرہ نہ، جی جی درمیان چ لٹکانی ہے تھوڑی جی، اس طرح کر کے جی بالکل، کبوتر اڑے تے ہلے تے دی سمیل جڑی ہے نا وہ آوے. جن دن مچھر کا سیزن ہے نا، دو ڈھائی تین مہینے، یہ بہت اچھا کام کردی ہے. یہ مچھر مکھی وغیرہ کوئی بھی تھوڑے کھٹے چنٹر نہیں ہوئے گا. جی جی، ایئر فریشنر ہے تقریباً 100 روپے کی یا 125 روپے کی ایک ٹکی ہے، تو یہ دیکھ لو مختلف رنگا چ آتی ہے، تو بڑی اچھی یہ خوبصورت سمیل ہے، تو یہ کھڈے چ لٹکاؤ. ان شاء اللہ تعالیٰ تھی برا نو دعوا دبو گے، بہت اچھی چیز دس رہے ہیں. کوئی بھی مچھر مکھی وغیرہ جڑا نا وہ کھڈے چنٹر نہیں ہوئے گا، تو بچے بہت اچھے اپلائی کریں. جی بہت شکریہ، ماشاء اللہ جی، بہت شکریہ.